نالو ڇا آهي؟ منهنجو نالو فلپ آهي. ۽ توهان جو نالو فلورنس آهي. ٿوري دير. منهنجي نالو فلورنس آهي. فلورنس آهي. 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 توهان کي سنڌي اچي ٿي؟ وسري وئي. وسري وئي آ پر هن مهل ته الاهي سٺي ٿا ڳالهايو. بس آئون ڪوشش ڪريان ٿو. توهان ڪوشش ڪريو ٿا. اڇا توهان کي سنڌي ڪيئن پئي اچي؟ لائيڪ ڪيئن ٿي اچي توهان کي؟ توهان ڪاٿي سکيا آهيو؟ توهان پاڪستان ۾ ڪاٿي رهيا آهيو؟ ها ميرپورخاص کان ٽپري کان. گهڻو عرصو رهيا آهيو؟ ڪنري کان ضلع ٿرپارڪر. You know oh Umerkot. You remember? ها هي ته مشهور آهي. عمرڪوٽ مشهور آهي. مشهور آهي. اڇا توهان کي پاڪستان ۽ سنڌ ڪيئن لڳيو؟ سنڌ جا ماڻهو ڪيئن پيا لڳن؟ گرمي ڏاڍي گرمي. ۽ گرمي ته اوويسلي پاڪستان سڄي ۾ آ. اتي ته ٺيڪ آهي ڪارڊف سردي آهي. پر اونئن سنڌي ماڻهو توهان کي ڪيئن لڳيا جڏهن توهان سنڌ ۾ رهو پيا ته انهن جو ڪيئن توهان سان. ڇا how did it strike you how did you oh مهمان نواز. مهمان نواز يا سنڌي مهمان.